بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على إمام المرسلين نبينا محمد بن عبد الله وعلى آله وصحبه أجمعين. منهج الأنبياء في الدعوة إلى الله فيه الحكمة والعقل بفضيلة الشيخ العلامة ربيع بن هادي المدخلي حفظه الله تعالى. الدرس السادس. يقول المؤلف حفظه الله: ولما وصل الأمر إلى هذا الحد المخيف رددت على الموجود بعض غلوه. قده كهالا يتكراكروت يمت سوال البرقاوي مبالسو. ولما وصل الأمر قدايو بدرس جزي إلى هذا الحد المخيف أصدي هو الدنبر لا يشدر. رددت ملسكن على الموضوع بمبالو سولاي رد دركوبت جهندي تون ياتوالو يخونت وانا كان مري نبرس بعض غلوه دمر الفال وسن كالفو كفيل ملسكبت غلومات وسن مالت تبصيرا للناس سوتشن لما تجنزب عامة أتقالي بهنا ملك سوتشن لما تجنزب. ولأهل الجزيرة العربية جزيرة العربية لم يجمع سوتش دمو التي ركز عليها أتباع الموجودي يموجودي تكتايوش تكرت يدرج بات يهونة جزيرة العربية لي وأنصارهم يموجودي تكتايوشنا رداتوسو. أي نعم لن نسمى ملكه يعني تفسيرا للناس عامة كذلك دمو تفسيرا لأهل الجزيرة ما الناس لما تجنزب ምክንያቱም ኃይለኛ ትኩረት እያደረጉ ያሉት الجزيرة العربية عرب ደሴት ላይ ስለሆነ ማለት ነው። التي في عرب ደሴት ركز ትኩረት ያደረገባት ሲሆን على سبب ላይ أتباع الموجودي ተከታዮችና وأنصاره رداتوች فسحقوا عطفوا أودموا سحقوا بمعنى أهلكوا وأبادوا عطفوا أودموا إلى عقيدة التوحيد أودموا وعقيدة الولاء والبراء أودموا إلى فسحقوا أودموا سحقوا بمعنى أهلكوا وأبادوا عطفوا أودموا عقيدة التوحيدنا وعقيدة الولاء والبراء. إيه عقيدة الولاء والبراء يبان نجد أودموا لما كافر غارا برو عندنا ونلالو كمشرك غارا عندنا ونلالو يخرج كهاد يهسله هو نمر إن سيكون وانا سيكون كسنو نجرت له يوسدي بالكن سمان يسون أفكار بدم يتلبسون. أترى سألهن هذا كثيرا بظلمهم سأل في الرد مرسل مستطيع على الموجود وموجود الله حتى ذهبت كم تدرس تدافع يمتكلاكل بالباطل بحست وتنسى راساستون ميزانك المعتدل مكاكلن يهونو ميزانهن مكنيات يصافو كتاب كون بيتا سلفنا من الكتاب نبر يصافو ميزان الاعتدال. ይሄ ረዳ ደረገው ሰማ በርቃዊ ማለት ያንን ፍትህን ያዘለውን ሚዛንን ረስተሃውን ምን አገኘህ እያሉት ነው። وتنسى ميزانك المعتدل فتحمل كلامي ليجرين يمترجم ستهون يمتشكمو ستهون ليجرين ما لم أقوله إني أتناقركتنا وما لا يحتمل إنه يهودي يشلال يميل جرزابي يما يتسببون ليجرين تشكمو عليهن يالسون بالفاي سنة من اللي أنا بات فتحمل كلامي ما لم أقولهن وما لا يحتمل يما يشكمو تشكم عليهن ولا ترجم عليه من نكاه. قالوا استمع اسكي أدمتم إلى موجود اسكي أدمتم يقول اللي شيل أدمتم سنين من درس من الناس إن مسألة القيادة والزعامة إنما هي مسألة المسائل في الحياة الإنسانية وأصل أصولها إن مسألة القيادة يا أمرار الناس قدايا يا أمرار قيادة ما أمرار مان يا أمرار الناس قداي والزعامة زعامات حالاتي مهون مرض هلافي مهون زعيم مالك هلافي مهوننا يا أمرار قداي إنما هي إرسال مسألة المسائل يقداي كله وأنا من المسألة وأنا قداي يقداي كله وأنا قداي زعامة أمراء ما نعم
قيادة أمرارنا والزعمة هلافينات بقول إنما هي مسألة المسائل يقول كل قدينة في الحياة الإنسانية بتولد هيوته يالك يقول وانا قدامات أصلا وأصل أصولها إيه يا مسائل يقول كل وانا مسرة ملك السنة مال شيء أمرار متبالنا زعما هلفنا متبال نجار سلطان متبال نجار يخالف الذي من السلطان بسلطان يسكروا يبدو الناس السلطان يموتال በስልጣን ሲሉ ህይወታቸውን አሳልፈው ይሰጣል ስልጣን ካገኙ በኋላ ደግሞ خلاص አልহামዱሊላህ ሁሉ ነገር ያስተግዛሉ ነገር ከዛ በኋላ ማለት አይና ከነዚህ የቀዱስ ይሄን ሰው አቡ አልአዕላ الموجودي አገራችን ላይ ትልቅ ክብር አለ በሆነ ትልቅ ክብር አለ ብዙ ኪታቦች ተርጉመዋል በአማርኛ የሱ ማለት አይና طيب استمع إلى الموجود يقول إن مسألة القيادة والزعامة إنما هي مسألة المسائل في الحياة الإنسانية وأصل أصولها ودافع عنه بنصوص واضحة صريحة من كتاب الله وسنة رسوله وكلام الصحابة وأئمة الإسلام ودافع مكة الصفة الشيخ ربيع عنه كما كموجود مكة بنصوص ومسرجات واضحة قلت هنا مسرجات مكة الله صريحة قلت هنا واضح ያው ተመሳሳይ ነው من كتاب الله كالله قرآن የመነጩ የሆኑ ማስረጃዎች ወሱነት የተወሰዱ ማለት ነው ወሱነት ረሱሊህ ከመለክተኛው ሱና የተወሰዱ ማስረጃዎችን ይዘ ወከላም الصحابه ከሷሃባዎች ንግግር ይዘ ወአይመት الاسلام በእስላም ላይ ካሉ በእስላም ላይ መሪ ከሆኑትም ከነዛም ማስረጃ የወሰድክ ስትሆን መክትለት እንጂ በህዋ በስሜት አይደለም የምትመክትለት ማለት ነው ከምን እኔ የተናገርኩትን باطل ነው ብለህ የምታምን ከሆነ የምትመክትለት بنصوص واضح كل ولا ማስረጃ ይዘህ ያ ማስረጃ ከምን ከቁርአን ከሱና ከሱሐባ ንግር እንደገና ከአይመት الاسلام በእስላም መሪ ከሆኑ ዑለማዎች ንግር ይዘህ መክትለት فإن لم تجد فيجب أن تعيد ميزانك للقيام بمهمة العدل والإنصاف والاعتدال قالوا فإن لم تجد ካላገኘህ ከቁርአን ከሱና ከሱሐባ ንግር ከአይመት الاسلام ማስረጃ ካላገኘህ فيجب قدته هون البحر أن تعيد ميزانك ميزان اللي تملسوه أو ميزانه أكهديث رأي ميزان الملسو أن تعيد ميزانك للقيام لمقم بمهمة العدل بفتح تلعكو لمقم مهمة مات تلعكو مات بفتح تلعكو لمقم النار والإنصاف إنصاف فتح مالتنا والاعتدال اعتدال ما مكتلنا ميزاننا كهرماته بذا تلعكو لمقم ميزان عند الدسه ملسو أهو يالله ميزان في كلا يدلم ሚዛን ምንድነው ምን አለ ተጥፊፍ አለበት ይሆን ተጥፊፍ አለበት ሚዛን ትክክል አይደለም ማለት ነው ይህ ፍትህ የሆነው በሆነው ሚዛን ተልእኮ ለመቆም እንዳድስ ሚዛን እንዲገመው ያለ عدلنا انصاف اعتدال ያው ተመሳሳይ ነው وترك الغلو ለመተው ወሰን ማለፍን ለመተው ናም الذي يا ወሰን ማለት ادى بالموجود ايوه በመውዱድ ላይ ያደረሰ ይሆን وأتباعه أيوه هي غلو ماله وترك الغلو بمسو وسن مالفن الذي يا وسن مالف أدى يا درس سيهون مانن بالموجود لنا وأتباعه كتكاوتين يا درس سيهون إلى الاستهانة أيوه قد لك تندهون قمة لا يسطو يا درجاتو بدعوة الأنبياء بنبيات السر لنا بنبيات السر بقمة لا يسطو يا درجاتو مننا وسن مالفن وسن علفوا من لاينو موجود الناس تكاوتو من لاي توحيد الله حاكمية زعمة وقيادة يبال نجار عمر عربك مهون يبالو نجار مان إنيا ممرات اللبن حزبو شجرة لهم قبر يعملك بري يعملك لام يعملك شجرة لهم توريح يعملك شجرة لهم بتشاغلنا إنيا النمرة إيه دمبر اندالس عدل وسلمان موجودين لنا تكتاوتن إلى الاستهانة استهانة من قمة እንዳይ ተቋደርጓቸዋል ለምን ላይ بدعوة الانبياء ለነቢያቶች ጥሪ የነቢያት ጥሪ ምን ነበር ነቢያቶች ከምን የጀመሩት ኑህ 950 ዓመት ህዝቦቻቸው ጋር ሲፋጠጡ እንደዛ ሲፋጩ የነበረው ምንድን እኔ ስልጣን ለያዝኔ በኔ ስር ሆኑ ነው ወይስ ሌላ ጉዳይ ነበር ከጋጫቸውና ሸፋጫቸው የነበረው የተወሰደ ኡሉሂያ ጉዳይ ከአላህ Subhanahu Wa Ta'ala ውጭ ያ ቆሚ اعبدوا الله ما لكم من إله
ይሄ ነው اعبد الله ይሄ ምን አደ ኢለ الاستهانة بدعوة الانبياء ለዝም ነው አይተናል አጅወቱን ፊዳ ላይ ሐሻው አይታችሁ ከሆነ ተውሂድ ቀላል ነው 10 ደቂቃ እንኳን አይጨርስም ያለው ሲሳለቁ ታስታውሳላችሁ ተውሂድ ቀላል ነው 10 ደቂቃ እንኳን አይጨርስም ይሄን የተናገረው ማለት ሰማን አውዳ 10 ደቂቃ ይመራዋል ይላል ሱብሃንአላህ ተውሂድ ላይ استهانة በቃ ማለት 950 ዓመት እንኳን ታግለው ስንት ሰው ያመላቸው አንድ መርከብ እንኳን አንድ ሰፊና በእጅ በታቸው እጅ ተሰራ ሰፊና የማይወሉ فما امن له الا قليل 950 ዓመት ለፍቶ 50 ዓመት እኮ 950 ዓመት ሱብሃንአላህ እነዚህ ደግሞ የሆነች ደግሞ ይኸው 10 ደቂቃ ያልቀለያ ነው ያለው استهانة በቃ ያላችሁ ሱብሃንአላህ ነብያት ተጠር ላይ ይሄ ምንድነው አሁን እዚህ ተውሂድ الحكمية ላይ እነሱ እንደነሱ አባባል ተውሂድ الحكمية በላሰም የለም እንደነሱ አባባል ይሄ ስልጣን የሚባል ነገር አስተዳደር የሚባል ነገር ላይ ያላቸው ድንበር ወሰን ማለት ነብያቶች ዋና ትግል ሲያደርጉበት ጥሪ ላይ ግድለቶች ሁሉ استهانة ቀለል አድርጎ መገመት ማለት بدعوة الانبياء والغاية አሁንም ኢለ استهانة بالغاية ይኸው በግቡም ምን ያደርጉ ነው استهانة ያደረጉ ነው እየተሳለቁ እንደ ቀለል አድርጎ መገመት ማለት من دعوتهم ነብያት ጥሪ ላይ ነው ነብያቶች ጥሪያቸው ጋያው ምንድነው ግባቸው አላማቸው ምንድነው ህዝቡን ከጀሃነም ማዳን وقلب الامور ነገሮችን እንዲገለብጡ አደረጋቸው ፊዳሪ ከበዝ ላይ ራእሰን على عقب የላዩን ወደታች ማለት ነው ምን ራስን ወደ ምን على عقب ወደ ተረከዝ ማለት ነው የላይን ወደ ምን ወደታች እንዲገለብጡ አደረጋቸው ጉዳዩ ማለት ነው ምክንያቱም የላዩን ወደታች ሳይሆን የታቸው ወደ ነበር መገለጥ የነበረበት እነዚህ ነገሩን ግልብጥ አደረጉት ማለት ነው ወስተሚዕ አሁን ማዳምጣው ኢለሂ ወደ መውዱድ ንግግር አሉት يقول يملسون إن غاية الدين الحقيقية إقامة نظام الإمامة الصالحة الراشدة يعني. إن غاية الدين يدينا تشنالا وأنه جبنا على موال الحقيقية تذكر أن يهونه يدين الإسلام جبنا على موال غايات جبنا على موال إقامة ممثلة مالا نظام الإمامة يإمام سرعة ممثلة نو يمرينة سرعة ممثلة نو الصالحة صالحة يهونة الإمامنا الراشدة تيكلنا مارين ممثلة مالا من غاية الدين الحقيقية أجيب سبحان الله نبي عليه الصلاة والسلام أفراد السلام السنور مكالي نبر يزقود لي ما نبر يمرأي نبر ووق ما نبر يمرأي نبر مكان القطر نشي بلو فيها قطر عالي الناس ناس تدوم يجاو شاسق أجواسيو صحابة وشاقراتيو لكو حبشا يسددوا فمن قطر سرونا بلو فيها القطر سرونا قلنا السجن على واستمع إليه يقول المولدين بلوستو إن غاية الدين يجب جبنا على موت الحقيقية تأتيك لن يهونك جبنا على موت إقامة نظام الإمامة يا أمران السرعات نظام السرعات مان إقامات ممثلة ما قاطع مان يا إمامة يمر الناس السرعات ما قاطع من الصالحة كن يهونك إن الراشدة تيك لنا بتيك لنا يمتمر يهونك منا يتشين ما قاطع من يدنا تشين وانا جبين وانا على موهين إن توحيد إن صلاة إن زكاة إن جهاد من هذا يلا وانا وجب مري ما قام الكمال طيب النمرة هذه هي يقدي يقولوا يمان يقرأ يمودين يقرأ مالتنا بس دمبر سلالفنا وني رد الركبة نوفت هذه هي كال غاية الدين الحقيقية تذكرنا يهونتشو يديناتشن جبنا علامة يتشنت مانغرا مولودنا تكتوچ ጋር فالتوحيد توحيد تملكت والصلاة صلاة والزكاة زكاة والجهاد جهاد وغيرها ሌሎች من امور الدين ገዲናችን ላይ ያሉ ጉዳዮች ሌሎች تصبح ይሆናሉ تصمات ይሆናሉ ማለት وسائل መንደርደሪያ ለምን لتحقيق هذه الغاية ይችን ዋና ግብና ዓላማ ለማረጋገጥ መንደርደሪያዎች ናቸው እነሱ ምክንያት የዲናችን ዋና غاية ግብና ዓላማ ትክክለኛው ያለው ሐቂቃ ያለው ይሄ የኢማምነትን ስርዓት መመስረት ነው ብሎ ሲል ተውሂድ የሚባለው ነገር ሶላት የሚባለው ዘካ የሚባለው ጂሃድ የሚባለው وغيرها من امور الدين ሌሎችም ከዲን ጋር ተሰራሽ ያላቸው ነገሮች ተስቡ ይሆናሉ ማለት ነው ወሳኢለ መንደርደሪያ መዳረሻ ማለት ነው
لتحقيق هذه الغاية يتشين وأن علامة لما رقاقت عند الموجود موجود قالنا موجود قال طيب وليس ما قالوا سبحان الله صلاة من اللي هنا زكاة حاج من اللي هنا راسه رجلك يتكسر ما موجود راسه سبحان الله በጣም የሚገርም አነጋገራቸው እኮ በጣም የሚገርም ነው ሱብሃንአላህ ልክ ሀገራችን ያሉት ሲናገሩ ተሰማ ያአላህ እንደምንነፋቸው ነው በአንድ በኩል ድፍረታቸው በጣም የሚያስለቅስ ነው ድፍረታቸው ሲናገሩ ማለት በአንድ በኩል ደግሞ ምንም ማለት ማህጂሞች ሆናቸው ደግሞ ያሳዝናል ሁኔታቸው ይስተናል የሚናገሩት ንግግር በጣም ከባድ ነው والله ሲናገሩ ተሰማው طيب وهذه ألف أول ما لقى قسم الشيخ ماسك أمتى من لمس البرقاو السلمات وهذه أمتى الأدلة الواضحة من كتاب الله وسنة رسوله صلى الله عليه وسلم نيابة عن الموجود يبقى هذه أمتى الأدلة مصرجات الواضحة بالسنة من كتاب الله كقرآن وسنة رسول الله صلى الله عليه وسلم كما لك اليوم سنة نيابة وكله تتكته عن الموجود موجود مطالب صلى الله السنة وكله يتكرر كل سنة كقرآننا كحديث مصرج أمتى ملك بقرآننا بعد السنة وكله فإن عجزت فلا تخجل فإن عجزت كقرآننا كحديث مصرج أمتى كالسل كتسانه فلا تخجل التشماكك التفر فلا تخجل التفر من أن تقول كمالك صدق هذا المسكين الضعيف ربيع ابن هادي سبحان الله بقى القرآن ما تحدث ما ترجع ما ممتاز كالسال إن أنت تستطيع الورثانيا لسنة القرآن ما بحدث ما ترجع أنت مملس كالسال فإن عجزت ما ترجع أنت كالسال فلا تخجل أي تفافر بعد التفر من أن تقول كمالك صدق أولى تناجر هذا المسكين ويه المسكين أولى تناجر راحتون يسنا نسمان إيه مسكين أولى تناجر من الضعيف دك ما يهونه مسكين من ربيع ابن هادي يبالو إيه مسكين ضعيف أولى تناجر ولا حتى نبرد ما ذاته الشيخ ربيع راحتون يلا ولا راحتون يلا مسكين ضعيف يلا إيه مسكين إيه ضعيف ربيع ابن هادي يبالو أولى تناجر وبل حقنا أتدبك يا سبحان الله فإن عجزت فلا تخجل من أن تقول صدق هذا المسكين الضعيف إذا كما يهون مسكين يهون ربيع هذه بالأولى تناجر ولا تناجر لا نكبده ونصح برقة المقرال بل لإسلامنا والمسلمين مسلمين طروا مكرني مكروا بالهبل صدقنا أهونم دمو نصح للإسلام والمسلم بل ووضع الأمور نجارة أسكمطاتشوا على بل ነገሮችን አስቀምጧቸዋል በል في نصابها የሚገባቸው እቦታቸው ይሷም ማለት እዛው የሚገባቸው አስላቸው በመሰረታቸው ላይ አስቀምጧል በል መውዱድ የተሳሳተው ሳቸው አልተሳሳቱም በል አሊያ ደግሞ ربيع ابن هادي المدخل تساس قال كلك في القرآن بحديث بسلفت بالصحابة والسيقر بأئمة الإنسان أنت أهون تجمعي لساتوس الموجود يتناقرون واستمع الدم قال إلى الموجود وجه موجود يقول سيد هذا هو الغرض الذي من أجله فرضت الصلاة والصوم والزكاة والحج في الإسلام سبحان الله تملكة الله هذا إهالة هو الغرض وأنه على ما هنا من سلطان من بغنبا هذا هو الغرض الذي من أجله الذي سلطان كبال فرضت الصلاة صلاة في الإسلام لله لم لنا وأنه لنا إيه سلطان من بغنبا أيوه هذا هو الغرض الذي من أجله درس البال فريضة الصلاة مكنات الصلاة قدم من بال وسائل من درجة ولا قدم من درجة ولا توحيد وسائل صلاة يتدرجته للسنة طيب والصوم صوم والزكاة زكاة ماله والحج حج في الإسلام بالإسلام إنني هو يتدرجه غرض علامه ይሄን ለማረጋገጥ ነው ማንም ዘዓማንና ቂያዳን ለማረጋገጥ ይሄ አመራርነት የሚባል ነገር ለማረጋገጥ አለ وليس معنى تسميتها بالعبادات انها هي العبادات ማለት سبحان الله አሁን ሁሉ ይሄው ቅንፍ ያለበት የማን ነገር ነው የመውዱድ ነገር ነው ተነገረ طيب وليس አይደለም ማለት معنى تسميتها ይሄው ሶላትን ወይም ዘካን ጾምን ሐጅን መጥራት አይደለም ማለት بالعبادات عبادات ولو الناس مسيما አይደለም انها هي العبادات عباده የሚባሉት እነርሱ ናቸው ማለት አይደለም ሶላት عبادات አይደለም ተብሏል ተከራከ ጾምም ሐጅም ዘካም ሶላት ተብሏል እነኚህ ዒባዳ ተብሎ መሰየማቸው አለ
አይደለም أنها هي العبادات عبادات ማለት አይደለም طيب بل معناه ترجمال أنها أنها يتدرج عبادات تعد الإنسان يسولدن يازجاجتال مالتنا كلمة درجت يازجاجتال مالتنا تعد الإنسان لمن للعبادة الأصلية مسرته ولونته عبادة يازجاجتال مالتنا مننا هنا سلطنا مال صلاة حج صوم زكاة ومننا لذا لو أنه عبادة وسلامة مننا مسلطني أنا قرنا متماسك صح إيه غير الناس نجوا إيه من يلا سونو እንዴት ነው ረድ የምታደርግብኝ ይሄን ብሏል በየረድ ስላደረግ እንዴት ነው ረድ የምታደርግብኝ ይላል شوف وليس معنى تسميتها بالعبادات انها هي العبادات بل معناه انها تعد ما اعداد سويون تزغاج الانسان يسوي تزغاج ولا اسمه للعبادات العباده من الاصليه وانا مساله لهونته طيب وهذه يكلا من انني عبادات ما እነኚህ ኢባዳዎች وهذه እነኚህ ኢባዳዎች دورቱን ኮርሶች ናቸው ዶራማት ኮርስ ማለት ነው ኮርሶች ናቸው ተድሪብየቱን የስልጠና ኮርሶች ናቸው ላዚመቱን የማይቀሩ የሆኑ ለሃ ለማን ለዘት ለኢባዳ ማለት አልአስልያ ኢባዳ አስልያ ላይ ለመድረስ እነኚህ የስልጠና ኮርሶች ናቸው ያን ዋናውን ለማረጋገጥ መንደርደሪያዎች ናቸው ከፋታው አላህ ተመልከት እነኚህ ትልቅ ደረጃ ያላቸው ዒባዳዎች ሱብሃንአላህ ለኢስላም ዋና መሰረት የሆኑትን እና አወረዳቸው اللهم المستعان وليس معنى تسميتها بالعبادات أنها هي العبادات بل معناه أنها تعد الإنسان للعبادة الأصلية وهذه هكالة يتمات إنما نتو وهذه منه صلاة صوم نعم أركان الإسلام أنه يجينا كمان دورات كورسنات تدريبية يسلطنا كورسنات لما دل لازمة عسجدة ما يقرون لها لما لذات لعبادة أصلية لزعمة لمرينة لمون وأنا يأكل لما رجع النبي يسلطنا كورسنات ويقول أيضا أظن موجود ولا لا إنكم من أنت تظنون حسب الله تجمع الله تعالى إنكم تظنون أن الوقوف متوجها إلى القبلة واضعا اليد اليمنى على اليسرى والركوع معتمدا على الركبة والسجود على الأرض وقراءة الكلمات المعدودة وهذه الأفعال والحركات هي العبادة في ذاتها لا تتسب الله تؤدب سبحان الله إنكم من أنزال تظنون تسب الله أن الوقوف موقف متوجها يجره إلى القبلة وإلى القبلة يجره موقف واضعا يستمت سيون عند سو اليد الجن اليمنى الجن على اليسرى الجراد لا يستمت ما درس ላይ ማለት طيب በእጁን ግራጅ ማለት ቀኝጁን درس ላይ አድርጎ ከዛ ግራጁን ቀኙ ላይ አነባብሮ ወደ ቂብላ ዙሮ መቆም እናንተ ትገምቱታላችሁ አለ አሁንም ወርኩዕ ይገርም እናቆመው ምን አስተሳሰረው أن الوقوفنا أن الركوع ማለት ركوع معتمدا ركوع ማድረግ معتمدا የተመረኮዘ ሲሆን على الركبة قلبة لا يتمركز السوال ركوع مادرك ممكن ركوع سارة قلبة تمركز نعم والسجود سجود مادرك على الأرض مريت لاي سجود مادرك وقراءة الكلمات يتلاقي قالات المنبب قرآن ما تكون وقراءة الكلمات طيب المعدودة وين سجود لا يبدو دعوة يقول كذا وقراءة الكلمات ملك وقراءة الكلمات يتلاقي قالات المنبب المعدودة يتقطر يونو يمدنا ينزلو سجود لا يالو من أدرجاته كلمات سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى كذا صوتنا علينا وين معمد يادر قطر يادر كم يادر جمال وقراءة الكلمات المعدودة وهذه الأفعال باتك على إنجي تكبرت له والحركات يبدربوا تنكسكات وجه صلاة له هي العبادة في ذاتها رأس ويتفلق شيء عبادة أنا تبلاتشو تامنا الله تهون يلا تجمع الله إنكم تظنون يلا عبادة ما فيه ولا تجمع الله تهون شكرا أقول لك يا أخي خالد سيفاته أبو الأعلى الموجودي سبحان الله إن سيد كتب وأن تأثير هذا الرقبات سيئة بركاته كده بسها يهندسون طيب هي العبادة بذاتها في ذاتها
ذات راس يتفلقوا عبادة هنا ولا تقمتالاتون على وتظنون أهلم تقمتالاتون أن الصوم صومتهم من أول رمضان مجمرا عندك كما جمر صومتهم إلى أول شوال قد أيور السبب يقبع عندك كم درس أو ثلاثة كل وهم هذه الكلمات ما تكون يقولون ماذا رمضان كجبا بتجمروا شوال مجمرا درس صومتهم رمضان عندنا مالهم ينمصهم والجوع مراب والعطش بوهام التماس من الصباح كطاب جمرو إلى المساء مشيت درال عايز كم درال هو العبادة عبادة هنا ولا توهم تجمتالاتون أي وتظنون أو تجمتالاتون أن تلاوة عدة آيات يقدمهن وقراءة الكلمات مع ذامرو أذكروا سجود الله يمدرجون مان وتظنون تجمتالاتون أن تلاوة عدة آيات بركاتا يونو أنكسوش المنبب من القرآن كقرآن يتوسل أنكسوش المنبب هي العبادة عبادة مالتين ولا تجمتالاتون قرآن منبب وتظنون تجمتالاتون أن الطواف مدرك حول الكعبة كعبة الجرعون مقبية مزور عبادة ولا تجمتالاتون وبالجملة بتك الوان فإنكم من أنت قد سميتم بربك سيماتها لنا أرتاتها ظاهر بعض الأعمال ونني ميسروا سراوات كفلوتين ظاهراتهم بمايت سيماتها عبادة ولا سيماتها لنا ظاهر ميسرهم بمايت فإنكم من أنت قد سميتم بربك أرتاتها ظاهر ماتها بقلت ميتايو ماله بعض الأعمال كميسروا سراوات كفلوتين بقلت ميتايو عبادة ولا سيماتها لنا عندما يقوم شخص عند سبب بميقوم جزء أيوة بأداء هذه الأفعال أن ينسرات بمفصل بميقوم جزء مال بأشكالها ياو بتلاقي قرطاتهم مالتها صلاتهم راسو يتكلموا وصورها بتلاقي من صلواتهم تظنون ان انت يمتجمع تستونوا انه قد عبد الله من يتجزنا بلاته تجمع صلاته انت الى اخر كتلبت مان والحق ولد راسهم كتلمان اونتال والحق اونتال ان العباده عباده التي لم ياتي عباده خلقكم الله ان انت يفكرበት የሆነው عباده من اجلها لرساسل ለعبادات ማነው الله ان انت يفكرበት የሆነው عباده አለ والتي امركم ያዘዛችሁ የሆነው عباده بادائها كفلوا تفصموا ተግባራዊ አድርጉ ብሎ ያዘዛችሁ የሆነው عباده هي شيء اخر ሌላ ነገር ነው ሌላ ነገር ነው ሌላ ስልጣን ምክንያቱም ቅድም አይተናል ዋናው የስልጣን ጉዳይ ነው እነኚህ ምንድናቸው መዳረሻዎች ናቸው ለቅድም አስቀምጣለሁ ዋናው ይሄ ነው በቃ ጋያው ዲናችን ላይ ያለው ዋና ግብና ዓላማ ዋናው ምንድነው ማለት ኢቃመቱ ኒዛም ኢማማ የመሪነትን ስልጣን ማለት ስርዓት ማቋቋም ነው እነኚህ ሁሉ ለዛብናቸው መንደርደሪያዎች ዋናው የተፈለገው የኢባዳ ሌላ ነገር ነው ሱብሃንአላህ إذا دم الله عز وجل وما خلقت الجن والإنس إلا ليعبدون إيه هون إيه والحق أن العبادة التي خلقكم الله يعني من أجلها أيوه الله سبحانه وتعالى أن أنت يفتر ربات يهونة عبادة تذكرون والتي أمركم يزبات يهونة عبادة بأدائها تكبر ويأدربوا بلو يزبات هي شيء آخر لرانتي هي صلاة صوم قرآن مقرات المتوت أن أنت عبادة وتقوم ثلاثه ግን ይሄ ዋናው ሌላ ነው شيء آخر ነው ያለው ይሄስ ነገር መውዱድ شوف ابو الاعلى الموجودي ማለት እንደው ቀላል በቀላል ተውትና ነጃሺ ያሳተመው የሆነ ቁርአን ተፍሲር አለ አይደል ነጃሺ ያሳተመው አገራት ላ ይሄኛው ነጃሺ ያሳተመው እነማን ናቸው አንድ የተሰባሰበው እንትን ያሉት ያሰንታጁ ምናምን አንድ የተሰባሰበው የተረጉሙት አለ አይደል አይዛ አድርገው አንዳንድ ልጆች ሁለት ልጆች ምናምን ነገር አድርገው ያሳተሙታል ቁርአን ተፍሲር ሶስት ጁዝ ሊሆን ይችላል ብቻ ክፍፋይ ነው አታውሳለሁ አዲስ አበባ ዩኒቨርሲቲ እሱ ሱረቱ አመጁ ጁዝ አማ አካባቢ ላይ ብትገቡ የስልጥ አድርገው በአጠቃላይ በማንኛው ቁጥር አድርገውታል አቡ ለዓለም ወዲ ማለት ጥሩም ነው ማለት ነው ሆኖች አፍካራችሁ ሱብሃንአላህ بدأوا يتفوقوا في الدكتور. طيب شيخ من قالوا الشيخ ربيع بن يسوع أبو الأعلى الموجود يتناقرون هكذا ولا أيسرك هذا الأسلوب الساخر من أركان الإسلام العظام ومن المتعبدين بها أبدا ياكي يتيكون من يهنن ساتشون يتشاتشون هنا
ማን ይባለው አልበርቃው የተባለውን ሰው ምናምን አየስሩከ መጀመሪያ እውቀት አለ እኔ በመውዱድ ላይ ረድ ሳደርግ በቁርአንና በሐዲስ በሰሃባዎች ንግግር በኢመት ሊሰም ንግግር መልስ ብለውታል አለም ደግሞ ይሄ ረቢዕ المسكين الضعيف የሆነ ሰው ሐቅ ነው የተናገረው ብለህ እመን ሳታፈር ብለውታል ምን አሉት አየስሩከ ያስደስተሃልና هذا الاسلوب ይሄ አካሃድ الساخر የሚሳለቅ የሆነው አካሃድ من أركان الإسلام بأركان الإسلام يمثلك له أكهات فإسلام لا يعلو معازنات لا بصوم بحج بزكاة بصلاة يمثلك مالنا طيب هي يمثلك له أكهات من أركان الإسلام العظام هل لا بزبط بالله بأركان الإسلام لا يعلو يمثلك أكهات يسل السالنا ومن المتعبدين بها بأنني بأركان الإسلام الله يمجيون سوتشين بالنسبة لا يعلو مسخلكو أيوة أهلكو صلاة المسجد እጁን ወደ ቂብላ ማነው ፊቱ ወደ ቂብላ አዙሮ እጁን ደረስ ላይ አድርጎ እያለ ሩኩዕ ያለ ጉልበት እንደገፍ እያለ ይሄ ኢባዳ ይመስላችኋል ነው እያለ አይደል ይሄ በሚገዙ ሰዎች መሳለቁና በአርካን الاسلام መሳለቁ ያስደስታል አንተ ሰው እያልተረድ እያደረገበት ነው ايترك هذا الاسلوب والساخر من اركان الاسلام العظام ومن المتعبدين بها طيب هذه ليست عبادات انني عبادات لا هذه ليست عبادات خلق الناس من أجلها أيوه يسولج يتفكر باتو يهونوا عبادات هيدلهم في نظر الموجودي اندسو أيتا اندسو أصلاصا بالنسبة إنني يسولج يتفكر باتو عبادات هيدلهم عندما يتعلم أيوه هذه من أركان الإسلام ليست عبادات هيدلهم خلق الناس سوى يتفكر باتو من أجلها لأنني عبادات يشيروا في نظر الموجودي بالنسبة للإجتاء بل العبادة عبادة ولا مالت التي هاتي خلقوا يتفطروا باتوا ونتوا من أجل هذا الصوت يتفطروا بات وأمروا يصلوا باتوا ونتوا بأدائها يكفرات ذنب يفتمات ذنب شيء قلنا آخروا للا نجرنوا كنا تقدم أسلفنا الله للا نجرنوا لنا مالت أتدين الله بهذا أيها البرقاوي أتدين الله أنت تجزى لهم الله أنت أمرك لهم بهذا بالموجود أبابا أيها البرقاوي أنت برقاوي هو أنت من يتقبله تيكله ولا الله أنت تجزبت لهم يعني أن العبادات عبارات ناتشو بملو جلسات ناتشو عن دور كورس من جلسات تدريبية سلطنة بيتكسر هنا كورس كامل الله موجودين جلساتو يسلطنة كورس ناتشو لا كامل الله بس الله أنت تجزله ما تكلم إنني عبادات يسلطنا فرصة ناتشو بله ليلا علامة على المدرسة قلت ما ده وأنا غاية جبرني علامة على إذا مدرسة يسلطنا فرصة ناتشو بله كمان الله بس الله أنت تجزله إن احترمها عنده كبراتهم من عنده عبادات ناتشو بله كبراتهم مسلم أكهدوا بتاعهم كبرنا يعني يتفتروا بس إلى نجرم يعني ولا حق أن العبادة التي خلقكم الله من أجلها والتي أمركم بأدائها هي شيء آخر يعني إلى آخره أهذا شيء نذر نونه نص عليه القرآن بدل يستمرون أهون موجود يتناقر هذا وهذا شيء نص عليه القرآن والسنة قرآن بتتبات يتناقروا وجاء به الأنبياء والنبيات في متصلون وذان به سادة الأمة دلت الأمة وأن عليك أيهونت الله يتجذبت نونه إني الضلال هذا شيء نص عليه القرآن والسنة وجاء به الأنبياء وذان به سادة الأمة لما نتوقع صحابة وجمال الناس الله يتجذبت نونه إن كنت كون توافق الموجودية موجودة يمتجتم كونال تسوق يمتجتم كونا فهات الأدلة ما فرجوات أمتع نيابة عنهم موجودين وكله وإلا عليها فعليك بأن تلاقي جدته ونبه لك أن تعض لتنكس على أناملك ندما وحسرة اللهم المستعان عجاقك وإلا آلية السنة متجتم كهنا ما ترجع أمطار وما ترجع ملس هي موجودة يتناقرون بجر قرآن رجال بتوال السنة رجال بتوال نبيات الشجوع كما تصنوا سالف الأنبياء من سالف الأمة صحابة الله يتجذب بتنو لم يلو ما ترجع أمطار نيابة عنه السنة وكله يتكرر كلتنا ولا ما ترجع أمطار وإلا آلية ما ترجع أمطار كالتك فعليك وأنت لا جدته ونبال أن تعض بالسنة كسبت بتركه على أناملك
በጸጸትና በቁጭት እንደ ወይኔ ባልጣፍኩኝ ወይኔ ረድ ባላደረኩኝ ብለህ በጸጸትና በቁጭት የጣቶችን ጫፎች ልትነክስ ይገባሃል ንከስ ያሉ وإلا عليك أن تعض على أنامل مات يطفت ጫፎች ልትመክር ይችላል የጥፍ የሚመቅልበት أنامل ይባላል እነዛንና ስትነክስ ግን ነደመን በጸጸትና ወሐስረተን በቁጭት ነው إذ خذلت الحق حقا سلاوردك حقا خذل ما زندنا لا يدرهم من خذلهم من دم الحديث ما حقا سلاورد إذ خذلت الحق حقا سلاوردك وتجنيت دمبر سلالفك على أهله بحق قبال بيتسي دمبر سلالف ونصرت الباطل باطل سلردات بزدتنا بقطت يتأخذين تعفوت لتنفسي قبها الأرض ذلك إيهاب يا أخي أنت ودني هو ما ناقشت فيه الموضوع إني موضوع لي نقاش هذا ويس هذا بس قداين دبر على فال يالكوس لازم نقاش هذا بس لا نقدر يلمن ذلك يا أخي ما ناقشت الذي ما سمع لا ما نافع الاسم ذلك يا أخي الذي ناقشت فيه الموضوع مرة أي الذي نو نافع نترى موضوع نقاش هذا ركوبات إيه نوع ونقص فيه بزم نقل ያደረኩት ያስተላለፉትም كلام الشيخ الإسلام ነገር ይሄን ሁሉ አሳልፈናል በዚሁ ላይ ነው አለ فيما يتعلق ተሰረት ባለው ጉዳይ ላይ ቢغلو الروافض በራፊዶች ድንበር ማለት في ኢማማቲ ኢማማን በተመለከተ እነሱ ድንበር አልቋል ራፊዶች ኢማማን በተመለከተ ይሄ አስተዳደር ወይ መሪነት የሚባል ነገር አይደለም መሪነት ሰዎች ናቸው ከነቢያቱ ሁሉ አስወጣቸው ለምን ይሞቱ ያውቃል ይላሉ ኢማሞቻቸው ማለት መቼ እንደሚሞቱ ያውቃሉ በፍቃዳቸው ነው የሚሞቱት ሺዓዎች ማለት መሪዎቻቸው ማለት وما نقصه عنه كشيخ الإسلام أن يستلفت كلهم مناسب تسمامي ነው لا بعضه كفلسان ባለፈው ታውቁ ከፊሉ ተስማሚ ነው ብሏል ከሼኹ الإسلام ነቅል ያደረገ ማለት አይደለም ሁሉም ተስማሚ ነው وما نقصه عنه كشيخ الإسلام ነቅል ያደረገ ያስተላለፍኩት ማለት ነው عنه كشيخ الإسلام ማለት كله مناسب تسمامي لا بعضه كفلسان كما ادعى البرقاوي እሱ እንደሚሞብተው ሳይሆን ማለት ነው فإن كنت كونت أيها البرقاوي أنت سوي محقا أي صاحب حق من يحق بالبيت كون فلماذا لم تبين لمن الأبرارهم المناسبة تسمام يهونون من كلام الشيخ الإسلام كشيخ الإسلام نقدر تسمام يهونون لمن الأبرارهم من غير مناسب تسمام كالهونو تسمام يهونون لمن بالترارجة على وتام كفلوا بال تسمام يهونون بلا زنب كماله تسمام يهونون يرهونون لمن بالترارجة على وتام يحق بالبيت كون كذا فأما الإسمة إسمة مالت يو نزهون كونجل على مسرات على مسافات اسمه يبال فأما العصمة لأئمة الاثني عشر أسرار مريوت شعوة جارة معصومة نفسها أسرار مريوت شعوة جارة معصومة نفسها من النظر أي سافة الله إلا لم شريعة الناس تمرن معصومة نبيات جدا نبيات جدا أجل شعوة جدا أسرار مريوت قلي بلو مزبرة سمطواتوان العلاقة بين التشيع والتصوف لي وليس الناس جمعنا كتاب لي مالك بركة مالك أسرارته إنني معصومة ناتي ولا مالك من ما يستعفاتهم أي ساس الله كل بني آدم خطأ من أول سنة يلي طيب عندنا سنة مالك إنني الأئمة الاثنى عشر معصومة فلم أنسبها እኔ አላስጠጋሁትም ለልመውዱዲ ምን እንደዚህ በመሪዎች ላይ ይሄን ያምናል ብዬ አላስጠጋሁም ምን መውዱዲ እነኚህ መሪዎች እነኚህ ማዕሱሞች ናቸው ብለው ልክ ሺዓዎች እንደሚያምኑ እሱ ያምናል ይላል ወለም ቁናቂሽ ወፊሃ እቺን በተመለከተ ሱዳን ንቃሽ አላደረጉ ይተላደረጉ ማለት ይስማል ولم انقر شيء من ذلك في ذلك በተመለከተ ምንም አላስተላለፍኩም من كلام الشيخ الإسلام فالشيخ الإسلام ንግግር ምንም አላስተላለፍኩም ማለት فكلامك ያንተ ንግግር የተናፋ ይጋጫል ይፋለታል تماما ሙሉ በሙሉ مع ميزانك المعتدل ايوه ميزانه مكاتلኛ ከሆነው ሚዛን ጋራ ይጋጫል የተናፋ ይጋጫል تماما ሙሉ ማለት مع ميزانك كميزانك المعتدل مكاتلኛ ከሆነው ሚዛን ጋራ وانصافك كانصافهم ጋራ ይጋጫል الذي ينصافه نصبت نفسك راسن ያቋቋምክበት የሆነ للقيام به በሱ ለመቆም ማን بين السيد قطب والدويشي سيد قطب በርካታ ሰው ተሳሳተ ዶይሽ የተባለው ዓለም ደግሞ በሰይድ ቁጥብ ላይ ከ150 በላይ ሲተት
ይዞበት ዶይሺ ማለት በሱ ላይ ነው ሆነ ረድ የጻፈበት መጀመሪያ ክታቡን ታስታውሱ ከሆነ ይሄ ሰው ክታቡን ሲተም በዶይሺ ላይ ነው አይደል አይዋ የሰነሰና ብላሽ ስለዚህ ቁጥሩ እንኳን ለምን ዑሰይሚን ሲጠየቁ አዶይሺ የጻፈውን ኪታብ አንብቡ ሼክ ረቢ የጻፈውን ኪታብ አንብቡ ነው የሚመክሩት ሁለቱ የጻፉት ኪታብ አንብቡ ነው ይሄ ኪታብ ገጽ 11 ያሳልፈናል አልበርቃው የጻፈው ኪታብ ምንድነው ሚዛን الاعتدال لتقييم كتاب المورود الزلال في التنبيه على اخطاء الزلال زلال የተሰጠው ኪታብ በሱ ላይ ያሉ ስህተቶች ረድ ያደረገበት ኪታቡ ይሄ ዶይሺ المورد الزلال ይላል በዛ ላይ ነው ይሄኛው እንደገና ተቂም ለማድረግ ግምገማ ለማድረግ የተደረገው ማለት ነው እዛ ላይ አሁን ይሄ ዶይሺ የተባለው ቢፈጽሟል በስር ቁጥብ ላይ ሚዛናዊ የሆነ አካሃድ መፍጠር አለብኝ ብሎ ነው ይሄ የጻፈው ማለት ነው ምን አሉታቸው فكلامك يتنافى تماما مع ميزانك المعتدل وإنصافك الذي نصبت نفسك للقيام به بين سيد قطبنا والدويشي ولا أدري ماذا فعلت ترى لي من سرح وما كون قليل لما فلقد أخفقت غاية الإخفاق في الإنصاف بيني وبين الموجود بدويشي إنها بسيد قطب مكاكل من اندادرك إن جاء الله دولة مكاكل طيب قلت فلقد أخفقت لك إخفاق بلو مالك فشل مرض سكت وجدت الباكونه المرض عندي سو سكت اما سايهون سيكر اخفق يبال يعني اخفق الشخص يبال في مراده اي فشل لم يظفر بحاجته ما لذا بمن بميፈልገው ነገር ላይ በአላማው ሳይተካላ ሲቀር اخفق يبال فلقد اخفقت برجت سكت الباهونه وجدت الباهونه هل غايه الاخفاق ያው ቃራ የነካ የሆነ ስኬት አልባ ሆነሃል في الانصاف ያው ፍትሃዊ በመሆን በይኒ በኔና ወበይን الموجود በኔና በመውጁድ መካከል ስኬታማ ልትሆን አልቻልክም ظلم የፈጸምከው ማለት ነው ግን በሰይድ ቁጥብና በዱወይሽ መካከል ምን ላይ እንደደረስከ ወላ አድሪ ማዳ ፈዓልት ያማል እኔ ግን ግፍት ማለት ስኬታማ አልሆንኩም ይወጣል وماذا عليك فأنت لا من علبه من يقولها وما يضرك من يقولها لو كنت بتهون قلت يا كلمة الحق حتى كلمة الحق بتناجر من يقولها لمن قلت فسمع له وماذا عليك فأنت لا من يمتقبها وماذا يضرك من يقولها لو كنت بتهون قلت يا بتهون كلمة الحق حتى يتناجر بتهون من يقولها موجود يتناجرون اللي يقدر انتهى عبادات كله درجات ينقطع ትልቅ ደረጃ ካን ኢስላም ለስልጣን ብሎ ስልጣን መቅደም አለበት ይያለ የሚልሰው በሱ ላይ ረድ ስላደረኩኝ እንዴት ነው ተሳስተብለህ የምትለኝ ባይ ወአመር ኺላፈቱ ኺላፋን በተመለከተ ወአመር ኺላፈቱ ኺላፋን በተመለከተ ኺላፋ ወጣታል ኺላፋ ማለት ነው ስልጣን ሙስሊሙን መግዛት መምራት ነው ያው ኸሊፋ እንደምንላቸው ሰሃባዎች ማለት ነው አቡ በክር ሲዲቅ ኸሊፋ እንደምንላቸው ምሳሌ ምትክ ማለት ያው ለሙስሊሙን ለማገልገል ስልጣን የሚሰጣቸው ማለት ነው ወአመል ኺላፈቱ ኺላፋ የምትባለው فما ادري አላውቅም አቀራአተ አንብባህልን ማከተብቱ እኔ የጻፍኩትን فيها خلافا በተመለከተ የጻፍኩትን አንብባህልን መጀመሪያ ወነቀልቱሁ ያስተላለፍኩትን አንብባህልን ዑለማء الاسلام ከዑለማء الاسلام ነቅል ያደረኩትን ያስተላለፍኩትን አንብባህልን أو تناولت الموضوع وينس رئيس يزهوال تناولت ما بمعنى أخذت وينس رئيس يزهوال في أطراف أناملك بتأتوتي شاف رئيس بتأتوتي شاف يزهو وأنت مغمض عينيك هلت عينتين شفنا هلت عينتين شفنا خلافا مبالون رئيس بدوتي تأتوتي زه ظانا يمت جمتتون أن العدل فتح والإنصاف يفتح مالته يأتي مثال بمثل هذه السهولة لو ذكر لنا بالك نجر بذي مثال بله مكرا يدرك نبرن حتى بطاطا خلافة ياللون بالإسلام ياللون درجة ياللون منين بتوع إذن كتاب لا يوجد في النال تناقروا بمثال عندو إيه خلافة يبرون نجر أني قافوا تنام ببهال እኔ እሳቸውን አሁን መጀመሪያ ተውሂድ الالوهيه መቅደም አለበት ወለክም ያለና ነብያት ሁሉ ከምን እንደጀመሩ አንድ ባንድ ነው ከኑህ ጀምሮ ምን ስራ እንደሰሩ ወደፊት ነው
بدل كتاب لذنه منهج الأنبياء في الدعوة إلى الله في حكمته والعدل في هذا الكتاب والعقل مات كتاب مات نبيات الدعوة هذا كم من الجمرات مريم وانا وين التوحيد ما استمرنا ይህን ነብያቶች ከጀመሩበት እንጀምር ሲባል ለኺላፋ ግምት አለመስጠትን ይጠቁማል አይጠቁምም እነዚህ ግን እናንተ ከሚጀመርበት አይደለም እየጀመራችሁ ያላችሁት ብለው ረድ ስላደረጉ ብቻ አይ ለስልጣን አንተ ለኺላፋ ግምት አሰጥን ማለት ነው ያወረፋቻል እኔ ስለ ኺላፋ መጀመሪያ የጻፍኩትን ስለ ኺላፋ አይተሃል ወይ ከዑለማዎች ያስተላለፉትን አይተሃል ወይ ወይንስ እንደው ይሄን ርዕሱን ያስከው بأطراف أناملك በጣቶች ጫፍ ያጋደረከውና وأنت مغمض عينيك አይኖችን ጨፍነህ መጣፍ ጀመርክ ኪታቡ ላይ የለቀለቀ የጻፈውን ማለት ነው እንደዚህ በጣቶች ጀመረ በጣቶች ጫፍ ያዛርጋ አይን ጨፍነህ ዝም ብለህ ነው የለቀለቀው እንዴ ማለታቸው ነው አይን ጨፍነህ ጉዳዩ ገርና ቀላል ነው ብለህ ዝም ብለህ ነው እንዴ የለቀለቀው ማለታቸው ነው በእኔ ላይ ረድት ታደርግ ማለታቸው ነው وأنت مغمض عينيك ولا تنسين كفنا ظانا يمتجمع ستون أن العدل فتح والإنصاف يأتي بمتأمون بمثل هذه السورة الذي بكراتهم نزار قائلين كفنا من تفقونا نقول قد يقلل يا اسماري قلل بهنا من كلمة أمسبونا هنا هي فتح يبالغ فقرأ أنبب هذا يهننا أنبباه لتأفتن وذاك ينون من جديد إندان ديس أنبباه ينون من يتأفتن بكراتهم بسلمن سلا خلافة يتأفتن على جميع يعني ما أنبب إيهن ما أنبب مجملا ولتن ما أنبب فقرأ هذا وذاك من جد النادس وقل بل كلمة الحق حتى هنا تنقل تناقر أتفر مدعما يصدقف ستون مدعما ما يصدقف ستون بالأدلة بمصرجة يصدقف ستون تناقر لا بالتهويل بمصرات تيهون بمصرات تهويل ما هول مصرات ما بمصرات سايهوننا ولا بالتهويش بتنقصا سايهون بتنقصنا بمصرات سايهون حقن تناجر بمصرجة يصدقف ستونا وقل بل ندي ساند بنا يتأفوت الكتاب كلمة الحق حق النجر تناجرات مدعما ما أي مقوين ومثبتا مانو يصدقفتنا يرقاقت ستون بالأدلة بمصرجة لا بالتهويل تهويل ولا مالك بمصرات سايهون ولا بالتهويش بتنكسا سايهون مالك تهويش يبالو هوش الشخص الموضوع أي خلقه من هنا ومن هنا كذا ملوان رئيسه تسوي كاكلاكم من يبالي تهويش يبالو ويبدأ تنكسا سايهون سوتين بمتنكسا سايهون سوتين بمصرات سايهون بمصرجة يسرجة فستون تنقرأ وأما الحكم بما أنزل الله باورده فرد مفردا فكيف تتصور أنني أناقش فيه الموجودية هي موجودية وده سلطان طرية درجنه لمدن ورد درسكبت نعم شوف أيضا أما الحكم فرد مسألة بما أنزل الله باورده مفرد فكيف تتصور أنت في النجر تقرط على هلبه لاي أنني أناقش فيه الموجودية موجودي قرأ نقاش ويس ما درج مثلا دي إيه واجباتي نكونه الله عز وجل باورده فرد مفرد لمن سويت بس فردوا بيه أني نقاش هذا قال ويس هذا قال اللي بسوا مجمر كان لبس على الجمرون إخوانه مجمر كان لبس اللي يجمروا إيه هنا وني نقاش يقدر كله أو غيره وين كمولد وش على المال كمولد اللي يهون كمولد وش كان في قراني نقاش هذا ويس الناس هذا قالوا لمن ينقر تاسمر الله تبيه وين مولد نقر تريد هذا قال تبيه وهو إيه أمر معلوم قلت له نقر سلونا من الدين مدينة لي بالضرورة تجدوا كله وقت يالله وقت يالله إما كان نقر سلونا وهو أمر معلوم من الله ورده القرآن من مفرد وهو أمر معلوم من الدين بالضرورة لا ينازع فيه أيام بل زي ما نم يتكلم حتى الفرق الضالة المنحرفة يتنشراتة يهونوا ضالة أمام يهونوا فرقة تنقصيك ما نم منازع المدر جدا كلهم بالقرآن الله ورده إن الدليل الذي يقوم لهم الذي يقوم عقل الله سو الذي يقوم إني هنا اللي يقوم ما جمر كلبت نجر الجمر ما منه يتشهدون وهو أمر معلوم من الدين بالضرورة لا ينازع فيه حتى الفرق عن جوات وسيكروا الضالة أمام يهونوا المنحرفة يتنشراتة يهونوا الناس وسيكروا يمنعون فتح الدينو فأعوذ بالله فالله تبقى الله مما نسبه إلي صاحب الميزان ميزان الاعتدال مات
የዚህ ፍትህኛ ዘር የሆነው ሚዛን ብሎ የጻፈው ሰው ማለት ይህ የዚህ ኪታብ ባለቤት ወደኔ ካስጠጋው ተቀጠፈብኝ በአላህ እጠበቃለሁ እኔ የለሁበትም ነው ፈአዑዙ ቢላህ በአላህ እጠበቃለሁ ቢማነሰበው ካስጠጋው ይለይ ወደኔ ሷሂቡል ሚዛኒ ይህ አልበርቃው የሚባለው የዚህ ኪታብ ባለቤት ያው ሚዛኑ ያዕቲዳል ነው እንግዲህ ፍትህን ያዘለ የሆነ ሚዛን እያለከው ነው ዲፋዕ ታደርግ ማለት ነው እነዚህ አይነት ትክክል አይደለም ያለ ትክክለኛው ሚዛን ሚዛን ነው ያለ طيب واقرا عن ببالك هون مره اخرى اهون ما ببالك بيلاقي ما كتبته يطابكتن في الحاكميه حاكميه متملكه حاكميه اصدادر ማለት اصدادر حاكميه وشمولها اقف مሆኗን لكل ابواب الدين በአጠቃላይ ዲናችን ላይ ያሉ ርዕሶችን ሁሉ አቀፍ መሆኗን የጻፍኩትን በዚህ ዙሪያ ጽፌያለሁ አንብባለሁ واقرا مره اخرى ما كتبته في الحاكميه وشمولها لكل ابواب الدين سبحان الله ይህ ሹፍ ሐኪሚያ አስተዳደር የሚባለው ነገር ምንድነው በአጠቃላይ ዲናችን ላይ ያለ ሁሉንም ርዕስ ይመለከታል የምትፈርደው ምሳሌ አቂዳን በተመለከተ የምትፈርደው ምንድነው አላህ ባወረደው ነው ወላ በጥቅላት ነው አላህ ባወረደው አይደለ ሶላትን እንዴት አድርገው ሰዎች መስገድ እንዳለባቸው አላህ ባወረደው ጾም ሐጅ ሌባ ዝሙት የሰራ ሁሉም በአጠቃላይ አቀፍ ነው ዲናችን ሁሉም ዲናችን ላይ ያለው ርዕሶች ሁሉ አቀፍ ይሄ ሐኪም የሚባለው ነገር አስተዳደር ሸሪዓችን ዋና መሪ መሆኑ ሰዎች በሸሪዓ እንዲተዳደሩ ማድረግ ይባል ነገር ማለት وقرأ مرة أخرى ما كتبته يطابكتنا ما كتبته يطابكتن في الحاكمية حاكمية متملكة أستدار من متملكة وشمولها أقف مونان لكل أبواب الدين باتقال إدينات الليل يالو رؤسة هلو متاقف مونان لترى تملكة الزل مدى الخطأ يفتت اللكمات مدامات اللكمات يفتت اللك تملكة الزل الذي يملكت وقع فيه يودك أبتل إذا عبرا وقرأ ملو من ينصر الله وقرأ ملو سيهون من ينصر وقرأ مرة أخرى ما كتبته في الحاكمية وشمولها لكل أبواب الدين لترى تملكة الزل مدى الخطأ يفتت اللكمان الذي يفتت وقع فيه يودك أبتل البرقاوي برقاوي يودك أبتل سيدت ترد زل هداه الله ولا تكرم من قال يمرونا أهونم معنى الحاكمية بتملكته يتعرف في الكتاب على تملكته وأخيرا نكرر فالمؤاخذات على الموجود وأمثاله كثيرات الناس فالمؤاخذات مؤاخذة بالمالك يتوسلوا من ذل تتوج بقى مؤاخذات أي ما يعاب به الإنسان اللي سو من نورنا من تتبات نجرة مؤاخذة إذا مثلا أنت يهون نجرة نجرة يهون كتاب ليه على هذا الكتاب مؤاخذ لا نفسه يهون حسب مسيطة على الكتاب ألا زبل وأخيرا مكرر شرعي فالمؤاخذات يالو تتشتوش على الموجود بموجود الله يتوسلوا يتتشبعوا نطبوش وأمثاله بمثلوا لي كثيرة بركاته وشناتشو لا تتسعوا هذه المقدمة يتي من دردر مقبيع أي بقاوم لا تتسعوا ما سكايد الله أي بقام هذه المقدمة يتي مقدمة لسردها بكتاتي لما امطات من يمولدوا ستوتش لكثرتها بذلكم وانا سكنين أجوتوا في رواية التوسط هنا نبي عليه الصلاة والسلام دجال مسألة بلو تناقروان هي موجودة ما تتوسط هنا حاشا ولا يكفتوا النبي عليه الصلاة والسلام يمسألة بلو دجال تناقرون البراء هو عندي شيء مسألة المسألة لازم الكلمة زمرو يجمعوا تجمع بتشان البراء مالك نقول يتناقر اسمه موجود ما أجوتوا في ذا مثل تقرأوا أن أنت أساتن يقرأ كيسن كذا ما أساتن እስኪ በከተለ አካባቢ ላይ ታሳውሱ ከሆነ አጆቱ ሙሲዳን ሳምንት አምጡትና እዚህ ኪታብ እናይዋለን ይሄ ሰው ምን እንደሆነ መልእክተኛው አለይሂ ሰላም ይመጣል ብለው ገምተው ነበረ ደጃል ነገር ሱብሃንአላህ እንግዲህ ሐዲስ የደጃል ሐዲስ አጅብ ነው والله እንዴት ነብዩ አለይሂ እንዴት ተናገሩ ማለት ነው ይመጣል ብለው ገምተው ነበር ይሄው 1000 ዓመት አልፎታል ስለዚህ ግምት ብቻ ነበር የገመቱት ግምት ነበር ይሄው ሊሆን አልቻለም ብሎ የሚል ሰው ነው የሚሞድ ይሉ ማለት شوف كسنة علم عندي سيدات بيسافات مريكن بغرانو باندي غرا يقومات سبحان الله ينس የሚደግፋቸው ሰዎች ግን ትንትጉር ነገር እየተናገሩ ምንም አይመስላቸው ነገር ሰው ሆኖ ማይሳት የለም ይላል ሰይቁት ሙሳን እንዴት ነው ሙሳን እኮ የዘረኝነት ዋና ምንጭ እኮ ነው ያላቸው ሙሳን ከሪሙ الله سبحانه እንዴት እንደተቻቸው والله የዘረኝነት ምንጭ ነው ያላቸው
ግብጽ ላይ ያን ሰው ስለገደሉ ማለት ነው። ግብጽን ስለገደሉ ማለት የዘረኝነት ምንጭ አላቸው። እነ ከሰሃባዎች ደግሞ እነ ሙዓዊያን እንዴት ነው የተቻቸው? አላህ እነ ሙዓዊያን እንዴት ነው የተቻቸው? ሰይድ ማን ነው ዑስማን ብን አፋን እንዴት ነው የተቻቸው? ቁርአን መክሉቅ ይላል አይደል? ኡማው አጠቃላይ ሙርተድ ነው ብሏል። ኡማው አጠቃላይ ሙርተድ ነው የተናገረ اليوم ارتدت البشريه جمعاء ليس على وجه الارض اليوم دوله مسلمه ولا مجتمع مسلم يعني مسجدات ሁሉ معابد الجاهليه እያለ ሱረቱ ዩኑስ ላይ ዚላል ከፍታችሁ መስጊዶች ሁሉ معابد الجاهليه እያለ የጃሂልያ ቤተ አምልኮ እያለ በቃ ማለት መስጊድ እየተጨማረ طيب እንደሃለው መከራ እነኚህ ዑለማዎች ከኪታቡ ቁጣው አመጡና ቁጣ አደረጉ። ይኾኖች አጥቶ ይሰከሩ እዚህ ነው ሼክ ረቢዕ ምን አለ የታቸውን ሐሳብ የደገፈን ሁሉ ምን ማጀመር መዳኺላ እያለ ጧት ማታ መዳኺላ እያለ ሽርክ ሰማሉ ካለ ምን ሐዲስ ነው ማድረ መድኸሎች አይደለም ወሃቢዎች አይደለም ጃሚዎች አይደለም ሲፈልግ ጃሚ ይላል ወደ መሐመድ አልአማን አልጃሚያ ተገማት ሐቅን የተናገረ ሼህ መሐመድ አብዱል ወሃብ ሐቅን አስተማሩ። የሳቸው ጠላት የሆኑ የሱና የትምህርት ጠላቶች ምናሉ ይሄ ወሃቢያ ያለ ይችላል ወሃቢያ ያ ሼህ መሐመድ አብዱል ወሃብ ሐቅን ስላስተማሩ ወደ ሐቅ ጥሪ ስላደረጉ እንጂ አዲስ ሐቅ አላመጡም። አዲስ ነገር ያወጣ ተከተላቸው። ያን የጠፋውን ሰዎች ያጠፉትን ሐቅ ግን አንቀሳቀሱ አስተማሩ ነው። ሐቅ ላይ ነው እንደገበላቸው ምን ያህል ወሃቢያ ይላል ወሃቢያ የሚለው የሐቅ ጠላት የሆነ ሰው እንጂ ሐቅ ላይ ያለ ሰው ወሃቢ ይላል። ወሃቢ ይተቻል አይተችም። አሁንም መድኸል ያለው የባጢል ላይ ያለ ሰው ነው። የነሱ መሪዎቻቸው ስለነሱባቸው ማለት ነው። ነገር ሱብሃንአላህ وخلاصتها የልጅ ሙቀድማ خلاصة ማለት ምን ልበላችሁ خلاصة ዋና አንኳር ወይም አስዋል ወይም ደግሞ ማጠቃለያ ማስላል እንደ ኻቲማ ማለት ማጠቃለያው እንደማለት ዋና ማጠቃለያው انه من ابعد الناس من ابعد الناس سبحان الله عجيب እጅግ በጣም ከሰዎች ሁሉ የራቀ ነው። انه من ابعد الناس ከሰዎች ሁሉ እጅግ በጣም የራቀ ነው። ان التزام حاكميه الله يا الله الحاكميات ዳኝነት ሙጥቅ አድርጎ ከመያዝ في عقيدته እምነትላል ማን ወዲያውኑ ምን መልሰው አሁን انه من ابعد الناس የሚባለው ማን ነው? ማን መልስ المودودي አሁን እሱ ሐኪምያ ያለ ይጮሃል አይደል? ይጮሃል አይደል? ሐኪምያ ላይ ግን ከሰዎች ሁሉ እጅግ በጣም የራቀ ማለት እሱ ነው። ለምሳሌ ኢኽዋኖች አሁን ምን ይላሉ? በቃ እስላማዊ የሆነ አስተዳደር ምናምን ያለው ይጮሃል አይደል? طيب ኢኽዋኖች ከራሱ ጀምሮ ካለባበሱ ቤት ውስጥ ካለው ኑሮ ጀምሮ ስትመለከት በቁርአን እየተገኘ ነው ራሱ በቁርአን እየተመራ ያለ አይደለም። ومن لم يحكم بما انزل الله يملك كل سلطان لا تسوي تفاعل لا راس كلكم راع وكلكم مسؤول الرأية ولا منكم انت لبيتسبب دانيا انت تتجاكن هلاكنا አለበት በቁርአን እየመራቸው ነው። ይሄ ሰዋል وخلاصة انه اي الموجود ይበሉ ይሄ መውዱድ የሚባለው ሰው من ابعد الناس ከሰዎች ሁሉ እጅግ በጣም የራቀ ነው። ان التزام حكمية الله يا اللهنا አስተዳደርነት ወይም ዳኝነት ሙጭጭ አድርጎ ከመያዝ في عقيدته እምነቱን በተመለከተ አቂዳ የተበላሸ ነው። አቂዳው በቁርአን አይደለም እንትን የሚለው ማለት ነው። وفي قهره ግንዛቤውን በተመለከተ وفي موقفه ሁኔታውን በተመለከተ አቋሙ ማለት ነው። وفي موقفه አቋሙን በተመለከተ من سنة رسول الله صلى الله عليه وسلم የነብዩ አለይሂ ሰላቱ ሰላም ሱናን በተመለከተ ምክንያቱም ቅድም ያለው ሱና የደጃልን ሐዲስ በተመለከተ ምን እንዳለ ማለት ነው። وفي موقفه من سنة رسول الله من سنة رسول الله رسول بسنة بلا مكاكل واو من رأي من سنة رسول الله صلى الله عليه وسلم يملك النوم سنة بتملكه جمعنا وتوصل رسول من الله رسول بلقي يقصكم وفي موقفه من سنة ويتلنا وفي موقفه من سنة من يملك ሩሱ ኮሎሚሎ ጀምና ደረገ ነጠላ አድርጉት ነው መፍረድ ረሱል ሰለላሁ ዐለይሂ ወሰለም ተፈለጉት ነው። وفي موقفه من سنة رسول الله صلى الله عليه وسلم
طيب وفي موقفه أهونم أقوم بتملكته من صحابة رسول الله صلى الله عليه وسلم ينبي عليه الصلاة والسلام بتملكته آياته بالقرآن أيضا لم يتداني له الزلاي ومن أعدائهم لصحابات لا تورون ثم تملكوا ومن أعدائهم من أول صحابات تملكوا لصحابات لا تتبونتم من الرافضين رافض جاء أدينا قوان تتبون معهم يقول قامت معهم رافض جاء أدينا شيء أولا عندنا وجهنا صوت ماذا مثال جبتنا تقريبا يبان ነገር መቀራረብ ማጠጋጋት የሚባል ነገር እና ሐሰኑ በና ይጀምሩላቸው ማለት ሰሃባዎችን ካፊሮች ናቸው ከሚሰዎች ጋር ማለት طيب حيث يتولى ወዳጅ አድርጎ ይይዛልና هؤلاء الرافضه من الرافضه ሰሃባዎች ጣላቶችን ወዳጅ አድርጎ ይይዛቸዋልና هذا በቁርአን እየተዘከረ ነው ይሄ هو እርሱም ራሱ ማን መውዱድና واتبعه ተከታዮቹ وينصرهم ይረዳቸዋል ማንን رافضه ويمدحوا يا مبسلم طاغوتهم طاغوتاتهم الخمينية خميني بالون طاغوتاتهم يا مبسلم وتلاميذه يسلم تماريوتهم ويمدحوا طاغوتهم الخمينية وتلاميذه من الآيات الرافضية هم تمر لا رافضات مريهم يزي خميني مريهم علو النزان يا مبسلم ويمدح طاغوتهم الخمينية وتلاميذه من الآيات الرافضية عنده حاجة عنده يبدونا يسكرهم إخوانهم أجراتهم كسعودنا كإيران ما نتفق على تراته فكنا نعرف لك ما نقوله إيران بلو إيش تيجي والله إيش تيجي إنني رافض باوج ማለት አቡበከር ሲዲቅ ጀምረው እነ ዑመር እነ ዑስማን ካፊሮች ሙርተብት ሙናፊቆች ናቸው ብለው የሚያምኑ ሰዎች ናቸው ሱብሃን እንደ ያሉ ሰዎች ጋር ነው እንዴት አጅብ እኮ ነው والله ሱብሃን አላህ የሚገርም ነው ويمدح طاغوتهم الخمينية وتلامذه من الآيات الرافضية تعرف وقال هذا إهن الوقت أيها القارئ الكريم أنت يتكبرك عن بابي هوي يهين الوقت وأعرف وقت الزمن الرجال وندكين وقته بالحق بحق وقته سوتي بحق وقته سو سلونا إذا الميسوقوا منته درجة لا يعلمون سو سلونا الميسوقوا إذا بحق لهم يتمدنون من هذا فأعرف هذا يهين الوقت أيها القارئ الكريم أنت يتكبرك عن بابي هوي وأعرف وقت الرجال سوتين بالحق بحق وقته للحق حق المواقع لبهم في الرجال بسوتش أتوقع أي قلي دكتور نو قلي بروفيسور نو قلي مفتي نو قلي أستاذ نو قلي داعي نو خلاص أي سيدنا قالوا له حقنا ولا حسبه يسمع له حقنا بسوتش أتوقع سوتين بمن وقته بحق وقته حق لا يكون أو بحق سوتش نتو أنا أقول السلطة درون كله أتجلى يذهب مكيركم تورك وعرف الرجال بالحق للحق حتى أتوق بالرجال بتوسع تلقوا حقنا وإياك أصنعت قالون والتردي كما مزجزج مال تردي مال مزجزج مودك مالتنا في هوة الغلو وسد بمالف جود جواد وسط تمزجزج كمودك أصنعت قالون وسد تلبسوت لي حتى تكسل حتى اللي يكسلوا كون نعم دقيقة وإياك إنه بيهونم مثلا بقرات إني بالا إيه هو الذي قال هذا لمن ده بيهونم يسوي منه ما يساعد لمن ردي خبر قال لمن علماء تفت بوجه قال أيام دميزين سبحان الله لمن حتى يوك له بمجنة بس وصل وانا ما فك بالميزان يلهم أنت ميزان يلهم سبحان الله أجيبكم والله وأرث الرجال بالحق للحق بالرجال نبي محمد عليه الصلاة والسلام صحابة ست صحابة يتسال يمثل أبو ذر بن الصحابي من الواقع إنك امرؤ فيك جهلية أبو ذر ما سماي يعني جاب وجبتنا مدر يتشكمته عند أبو ذر أصدق حق تناجاري يلم بلو يمسكر الله شون النبي عليه الصلاة والسلام بقول أنت فاتت أبو دموناته إنك امرؤ فيك جاهلية أبدا قرنا زمن ينبروا جاهلية يالك أتهسون هذا أبو ذر
በወቅታችን አንድ ዓሊም ተብዬ ወይም ዳዒ ተብዬ እንዲህ ብትለው እሱ ሳይሆን አትባዖቹ አፍራኮቹ ጫጩቶቹ ይገሉሃል ተከታይ ነው የሚያጥመው ለማለት እንዴት ዓሊማት እንደዛ አለ ነው አጂብ እኮ ነው والله سبحان الله ያ والله ያለንበት ወቅት በጣም የሚያሳዝን እኮ ነው የሚገርም ነው والله أبو ذر رضي الله عنه سبحان الله لما جنبر جزء كلمة لا إله إلا الله مكة لك عبارة يعني أنا دربنا شو هذا ما كل شيء تفتفاتهم شيء تبدواتهم تو أجرت مرة سيقولاتهم مرة ثانية لا حتى قلت ما تقال لي بيقولوا أوج ما جنبر يا دربنا صحابي قلت إنك امرؤ فيك جاهلية لمن عندي الصوت سلا نوروا أنت يقرأ لج ولو سلا ستشبتشا بدش بتشا نعم إنك امرؤ فيك جاهلية رسول الله بدش بتشا طيب معاذ بن جبل من أراته لا فتان معاذ بن جبل مات يمن قال لا أيهودنا نصارى لا يستمرها يتلاك الصحابي مرض إنك تأتي قوما أهل الكتاب تقولوا يتلاكت صحابي بشاكتون يجي ما قال علماء يتبال الهلو قدموا ميجي بمجمع يا مريم يونس معاذ بن جبل نجم ساكوا بملك يونس تفادته يا فتان أم بوكاتنا نسوا فتان يبان ጥፋት አጥተው ነው ዝም ብሎ ከሆነ ዝም ነው ጥፋት ያጠፋው ግን ማለት ሙዓዝ ጥፋት ምን ነው ሶላቱ በቀራ ስለጀመረ ማለት ነው ኢሻ ሶላት ያትብራው ሶላቱ በቀራ ስለጀመረ ያፈተተ ስለዚህ ሽድ ያስፈልጋል የተሳሳተ ሰው ላይ ሽድ ያስፈልጋል ሊል ብቻ አይደለም ይኸው ፈቁላ ለሁ ቀውለ ለይነን ተብሎ የለም ወይ ለፍርዓውን እንኳን ይላል እንዴት ሙስሊም ወንድም ላይ ዳኢ ላይ እንዲህ ጨከና እንዴት ጨካኝ ትሆናለህ ይላል አይደል ለፍርዓውን እንኳን አነ ረብኩም አላ ለሚለው ፈቁላ ለሁ ቀውለ ለይነን ተብሎ የለም ወይ ያለ ያምታታ ይፈልጋል طيب ሙሳ ነብይ ነው ሃሩን ነብይ ናቸው ሃሩን ታላቅ ወንድም ናቸው ጸዋቸው ይዟል ገጥታቸው እንዴ እዛው በቁርአን ለምን ታምታታለ ለምን አንድም ብቻ ካንተ ስንት ጋር የሚሄደው ብቻ ይዝለም ትገባለ የብለቁና لا تاخذ بلحيتي ولا براسي يلمن ታላቅ ሰው ናቸው ነብይ ናቸው ይሄዶ ሲገጥባቸው አራይ እናቴ ልጅ ሆይ ተውያ ታደን ባክ ተው ይለምን ይሄን አንተ ማወራለ ግን ከተከሰተው ክስተት አንፃር ታጥሩ ትሽናል ሄዱ ከተከሰተው ክስተት አንፃር አልቻል حتى ያዝን እንኳን ለሁሉ ወረወርተ ወአልቀል الواحد سبحان الله ወረወርተ كما هي مسألة القرآن ملك كتاب وربوط كان بيسجد حتى ثلاثة فلم سويت الله وتعالى لا نقدر يملك سلاج الناس مرة ويفل يملك سلاج الناس مرة لكن تقول قرآن مرة سبحان الله سيد يقول صفات يتفويا الناس تتناقر إيه يترجم إلى لك إيه يترجم سبحان الله أجمل والله مثل رسول الله أنت حق لا يكون نعم حق لا يكون እንኳን አንተ አይደለም ነብያቶች እንኳን ጀዛኩም الله خير ጥሩ አድርጋችኋል ያላችሁ ቀላል ነው አይደል ሁሉም ነው ደጋሚ ነብዩ መሐመድ አለይሂ ሰላም ላቷል ሰፊ ይሏቸዋል አይደል ደጋሚ ይሏቸዋል አይደል ስለተገራራች ስለተገራራች እዚህ ተብሏል ማንም ሰው በደስታ የሚያስተናግድ እንደሚመስል አንተ ሐቅ ላይ ነው ብቻ ዳፈስ ይገባል ወኢያካ ተረቀቃሉ አሉ ወተረዲያል ከመን ኮታኮት ማለት ነው في هو ማለት ሶፋ ማለት بعيده القاف ጥልቀቱ ርቀት ያለው ጉድጓድ هو ይባላል في هوة الغلو ወሰን ማለት ጉድጓድ ላይ ተምዘግዘገ ከመውደቅ አስነቅቃለሁ في الاشخاص ሰዎች በተመለከተ ሰዎች ላይ ወሰን አትለፍ ልክ ይኖረን ነው ሐቅ ላይ ያሉ ሰዎች አዎ ለነሱ ለሰው ሳይሆን ምን ነው ሐቅን ስለተከተሉ ይግፋቸዋል وإياك وتردي في هوة الغلو في الاشخاص فيدفعك أبدا يورو يجفترها لنا ذلك إلى رب الحق حتى نتملك هذا لنا أنا ميت درجة كويسة بقرأت لي دعاة من وشي فرقات أنت يعني دقاتي هنا لك يعني أنت لا تدرج لك باندو سولي زنبر سنة لك من هذا حتى لا يلون حق نتملك هذا أي حق كشيخ يقول كلمة عليك كم بلا بعد ساعات نتفرج هذا الجهل በሽታ አጣጣ ከመጣ ሐቅም የምንም ይወድ خلاص ይሁን እንዳሉ ሀብል ሰለማለሁ ይሄ አደጋ ይችላል فيدفعك ذلك الى رب الحق ومخاصمه اهله كحق ባለቤት ጋራ
كركر عندك فتر يا درجها أيوه ومخاصمة أهل مات مخاصمة مع أهل الحق كأهل الحق ذا كركر نكرك عندك فتر يا درجها السولي دمبر مالك يمكن تكون وفق الله الأمة أمة النبي عليه الصلاة والسلام أمة الله توفيق يسأتوا لحب الحق حتى لمولدنا واتباعه حتى لمكتل إن ربي جتاي لسميع الدعاء لسميع يأتاه بك بميمونا بعينك لسميع الدعاء جتاي دعاء تقبل هنا سميع هنا جتانا أمة الله حتى ندور بيالغاتو ولحتى ملساتو إن ربي لسميع الدعاء كتبه صافو ربيع بن هادي عمير المدخلي في 13 شهر 6 1413 عندي شيء 413 لين في جرام عندي شيء 413 من عثيمين الشيخ الألباني من باز بال بتوصل منه سنتابع معنا عندي شيء 413 هيا 3 تاله 7 تاله 3 هذا أنا صار بس لا يقول أنا شرط صار بس نال معه يجرب أنا شرط صار أصلاً لا يتابع 3 مثلاً كتاب الكتاب إيه مقدمة كتاب 3 مثلاً كتاي شيخ صالح الفوزان تقدم عدل قوسان دي كتاب شيخ صالح الفوزان يتناقرون ولفت إنها للملك هذا والله أعلم وصلى الله وسلم على نبينا محمد